بعال تاريخنا ميكي عزين فعز خنو تهدراوي أمريكان تتخون عبز حج وانجن تروتا سلزوسة مسبيتو مسكلة تدقو بحوار بمخان نابتي كاب كتما وصيلو زرق زنبر نوحز تبها لحاو نخقوبني ويلم انداخد يمنيرم ميكيون عبتو تهدراو زنبر هيوت بوزح زرب شاقات أمي أحلفو سلزنبر عبز حج وان سبيتو صوفي نتا مكينا نخد جنحا هيبو ينيرو لك نابتني حاو نينوها منبر غزام سبصحون نابتوش تخات ولو نوها حاو خمزيلن اتغزاون تبلاشاش خمزلن لك مسرايون سخيرو كون كمزخل تردو نابتوش تمساتون غالو جين عبت مندق تسقيلم زنبرو ناي بحقوان قدميهم زنبرو ولدومن كترخلا ناي ولدا تاريخ قدم حجي عبتنا امريكا عزيل عد كبر زوهابو ناي وتدرنا هيوت كمزحلفو مسرايتون بوشتا قرعت كسمع جمره نمشتون درار دابل خلو جين كمز خطب الحتو قربت عبز غزا ليتن قطرن كاب نوعلسي نمنتاي قربتي وص اندابلنا وي اخرانات زين عكر وي ون قالنا بتم قلايات ندخلنا زين حنبس زبل حساب قربت ابوامي كون نابز مصينا زلناكو نغنزنا قاع طرح زي كوناس نابتم قدم حجي لعل زخنا خبر زقبوم ابوين ابو حقوين عبز خبابي غزيب بمحلاف نعوم كنخبروم حاسبنا سلا زخون كيلون كردا فتنا نصبحيتو ون لكعمس وجحه ميكي نعبتي نعبون نعب حقون مقابر اندارئي خلو نسبيت نصوفيون عبون بحقون عزيل عل زخنه وتهدراو تاريخ ولا كوانت نبرم عبز حج ساعتكن بزي منم زخنه زتفلي كبر زيبلو عقبابرات قبيرم اتمقابرمن مسيل خرق خلو بوشتو بوزح نجر كم زربشون اندا نجر اينيرو قاصيلون نخلتيوم دكو ناي هادنن ناي توسن لممد كمهروم دقع حاسب كلو ولا كاودو ناس سلطنا خكاتاتلو خلو جينغن كام فلمتاون نازناب زني ممص حساب زي فوتو توسل زنبرت عبت الممد ايدا حويسا ايتساتفن يانيرا عب ساعه زغن ميكي مسدرو نزحلفو زنبره غزي زخونه زي تفلطو سبات عبت طو اندا زنبيو يكاتاتلو خمزلو غن استردا يمسلن مسمسيون ناب غزا متمليسوم لكعتي فخول عنتولو تيفي خول لعلو ميكالن ميكون قريبو نتا تيفي تشك غبرخلو فيك مخانا مستردون نتا تيفي قالت حبيبو ملاخ يكونيلو لكع مسقلعا كاب كلاي كونات عالم جميرو ابو حقون ابون نبزعوا ناي هاغروم مشتراو خونتات دحازو سندات ابو خمز حبون ترد قاصيلو نتودو قال نغرات اندادله يخلو ابتوش تغزا زخونه زموت سب مسرايون حاوبونو قال حدغا غتيمو كون كمز خلن نسمونه بحدغا خمزلون سلسترد عبو ميكون سدرو يحيزو خابت غزالك عخوص انتبل زغونت زي تفلطت مكينا عبدغ كتكتروم كالت بدحرزون ندحننتهم صبو سلا زيكونه تمليسوم نابتا غزا اتمشتو يحلفومو مسوغحون لك عخوص انتبلو اتا مكينا عبو سلا زحدرت اتمو بوشت ازنورو بزح زلوم مسميكي عبرخا مسو زغادلو زنبرو بصوت خمزخونن عبز حجوان جن نمنتاي كمزخونه ولا كو غلص انت زي غبرلو اتي كابيتسبو እንዳወረሰ ዝመጸ ብዙሓት ሰነዳት ከረክቦም ውሒድ ሰዓታት ከም ዝሃብዎን እንተ ዘይረኪቡ ግን መላእ ስድራ ቤት ከም ዝቆትልሉን አፈራርሑ من تسدرو إلو ناتم سندات كبوم ميكي يوسنمو سبيت صوفي جن أزكو كابو بخان كابو بحقو خان بزوح ندك خاز تكم تاريخ زلوو سلزخونه بغلي لحليفنا خنبوم يبلن كساب مود أتاون جنك على سينا إلاون تتبابعو نستغطيلون بدحريث ناتم زدليوم سندات كلهم عبسانات حيزوم كاب تغزا هاديموم قربتاي كرحو غالو عبزخونه مشتراو بوتاون ناتم سندات سحاتو ساناتو عبو قبروم كالو عبساعت زينيرو انتايدا دونغ يميلوم تموتادرات چكن تغبروم بعلمي كخبت غزا خمزملطو تردو بزي عزيز حرقه اتوانا مرحي ناي تموتادراتون ناتوم نبعلمي كخحلوم تمديبو زنبرو تادرون ناي موت مصعت قصعو بدحر زينيرو ميكي نعون انترخيبمو كام زي قدفو سلزرقاقصون بملو عامو ختقم تقدد نمشتون عبتوشتي چاكا اندات حابه ناتي لعل زخونه ناي وتادراو لمد اندات تقمون ناتوم تبتاتينوم زدليو زنبرو حدا بحد خاريم جمره ودوغن لازم سراي نبوي حق زلنيلو ناتبرت حيزنا ابو خيد انتبل صوفي عيد خيد اندابلتو ابو ميكي مصمو نسخا غنا حجي لمد سلازيبلكا نعي خت حجزيلكا
ህይወት ከአኻኽስእን ኢሉውን መሰድዩ አቡ ተሓቢኡ ንኽጸንሕ አዘዞ ካብ ወዱ ምስራሓ እውን እንተኾነ ኣብ ቅድሚኡ ንጸንሕዎም እንዳኣረ መንገዱ ቐጸለ ልክዕ ምስ ወጋሕ እውን ወዱ ሚኪ ነብኡ ንኽደልየሉ ኣብቲ ጫካ እንዳተንቀሳቐሰ ዋላ እኳ እንተነበረ ኣቦኡ ሚኪ ግን ነቲ ኣብ ኣፍጋኒስታን ዘሕለፎ ኣዝዩ ዘሰቅቕ ኩነታት ናብ ኣእምሮኡ እንዳተመለሰ ይረአዮ ነበረ ኣብቲ እዋን እውን እቶም ብጾቱ ሕጂ ዝሃድንዎ ዘለዉ ነቶም ዕጡቃት ዘይኮኑ መሳኪን ተራ ናይ ኣፍጋኒስታን ዜጋታት እውን ብገፍዕ ክቕትልዎም ምስ ጀመሩ ግደፉ ኢሉ ዋላ እኳ መንጎ ክኣቱ እንተጀመረ ንስኻ ከሓዲእኻ ኢሎም ንዓርሱ ክቐትልዎ ምስ በለ ግን ኣብቲ ኩነታት ኢዱ ንኸይሓውስትም ከም ዝበለ ክረአዮ ጀመረ ናቡኑ ምስተመለሰውን ኣብ ጥቑኡ ሓደ ወታደር ከም ዘሎ ይርእሞ ነቲ ወታደር እውን ቀዲሙ ቀቲሉ ልክዕ ክሃድም እንትብል ሓንቲ ጓል እውን ብስናይፐር እንዳተኮሰትሉ እያ ነይራ ኢድ ቢድ ክጋጠማ ምስ ጀመረውን ዋላ እኳ ቁርብተይ ክትፈታተኖ እንትፈተነት ኣብ መወዳእታ ግን ናብቲ ቅድሚኣ ዝነበረ በሊሕ ነገር ወጊዩ ህይወታ ከም ተሓልፍ ገበራ ኣብ ሰዓት ሲ ነይሩ ወዱ ናብኡ ቀሪቡ ከም ዘሎ ይርእሞ ንወዱ እውን ኣብቲ ቦታ ክሕባእ ምስ ኣዘዞ ንሱ ግን ናብቶም በቲ ሩባ ሸነኽ ዝነበሩ ጸላእቱ በቲ ማይ ተሓቢኡ መጸሞ ነቲ ወዲ ንበይኑ ምስ ተረፈውን ኣብኡ ቃበጾ ሰበይቲ ሶፊን ጓሉ ጄንን እውን ብኹነታት ናይ ሚኪ እንዳተሻቐላ ከለዋ ሓደ ካብቶም ወታደራት ይመጽሞ ኣብ ትሕቲ ቀይዲ ይውዕልወን ብተመሳሳሊ እውን እቲ ወዱ ንበይኑ እንዳተንቀሳቐሰ ከሎ ንዕኡ እውን እቶም ወታደራት ኣብ ትሕቲ ቀይዲ ይውዓልዎ ንኹሎም እውን ኣኪቦም ኣብ ሓደ ገዛ የብፅሕዎሞ ኬን እውን በቲ ናይ ሬድዮ ርክብ ገይሩ ንሚኪ ሰበይትኻን ደቅኻን ኣብ ትሕቲ ቀይዲ ውዒልናዮም ስለ ዘለና ሕጂ ኢድካ እንተሃብካ ይሕሸካ በሎ ሚኪ ግን ነቲ ወዱ ንብሕቱ የንቀሳቐስዎ ከም ዘለዉ ስለ ዝፈለጠ ናቦም ቀልጢፉ ብምኻድ ነቲ ሒዝዎ ዝነበረ ቀቲሉ ንወዱ ኸትርፎ ኻለ ኬን ግን ሕጂውን በተን ናይ ሬድዮ ርክብ ገይሩ እንድሕር ዳ ኽተጥቃዕና ትፍቱን ሓሲብካ ክልቲአን ከም ዝሞታ ሕሰበን በሎ ሚኪ ግን ቀልጣፍኡ ዝገርም ስለ ዝነበረ ቀቅድሚቱ ዝጸንሕዎ ሕጂውን ብዘገርም ብቕዓት እንዳወገደ ናብቲ ስድሩ ተታሒዘናሉ ዝነበራ ቦታ ክግስግስ ከኣለ ኣብ ውሽጢ ሓፂር እዋን ነዞም ኩላይ ዓጀብቲ ቀቲሉና ብምምፁ ዝተገረመ ኬን እውን ሕጂ ኣበይ ከም ዘሓበቕካዮም እንድሕር ዳ ነጊርካና ጥራሒና ብህይወት ክንሰደካ ንኽእል ምስ በለውን ደሓን ሕጂ ኸሪእኩም ይኽእል የበሎም ኬን እውን ንሰበይቱ ንሶፊ ይለቀልሞ ንጓሉ ንጄን ግን ከም ትሕዝቲ ሒዛሞ ነቲ ሓደ ዓጃቢኡ ግን ከይድካ ምስኡ ነቶም ሰነዳት ኣርኤኒ በሎ ኢሉ ለኣኾ ናብቶም ሰነዳት ዝተቐበርሉ ቦታ ምስ በፅሑ እውን ነቶም ሰነዳት ዝፍሕር መሲሉ ሚኪ ቁርብተይ ምስ ተንበርከኸ ነቲ ዓጃቢኡ ኣብ እግሩ ሃሪሙ ቃጺሉ እውን ናብቲ ባይታ ውዲቑ ንዕኡ እውን ኣብኡ ከወግዶ ኸኣለ ጄን እውን ዋላ እኳ ካብ ኒክ ክተምልጥ ብዙሕ እንተፀዓረት ቁርብተይ ካብቲ ገዛ ምስ ሃደመት ግን ተመሊሱ ክሕዛ ኸኣለ ሚኪ ናብቲ ቦታ ልክዕ ምስ በጽሐ እውን ጓሉ ከቐትላ ይዳሎ ከም ዘሎ ምስ ረኣየ እውን ገደፈይ ተቕተላ ኢሉ ድሕር ዳ ወዲ ኾንካ ንምንታይ ንዓይ ኢድ ብኢድ ምሳይ ዘይትጋጠም በሎ ኒክ እውን ነቲ ሓሳብ ተቐቢሉ ኢድ ብኢድ እንዳተጋጠመ ከለዉ ኣብ መወዳእታ ግን ኒክ መንእሰይን ጥንኩርን ስለ ዝነበረ ክስዕሮ ኸኣለ ከቐትሎ ልክዕ እንትብል እውን እታ ኺዲ ተባሂላ ዝነበረት ሰበይቱ ሶፊ ካብ ርሑቕ ቦታ ብስናይፐር ኣብ ኣፍ ልቡን ሃርመቶ ሚኪ እውን ግዜ ከይወሰደ ብኢዱ ሓዊሱ ንሓንሳብን ዋርን ከቃብጾ ኻለ ኣብ መወዳእታውን ሚኪ ምስ ስድሮ ብሓባር ብምዃን ናቲ ክቡር መስዋዕትነት ዝኸፈለ ሓው ኖህውን ኣብቶም ኣብ ጎኒ ኣቦኡ ነቦሓጎን እንተቐብሮን ነቲ ዝገበሮ መስዋዕትነት እውን ብልቡ እንዳመስገነ እንተሰናበቶን ታሪኽና ይብቅዕ ንሎማዓንቲ ሒዘልኩም ዝመጻኽ ታሪኽ ነዚኣ ትመስል ነይራ ኣብ ቀጻሊ ብኻልእ ታሪክ ክሳብ እንራኸብ ናብዚ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ንኣብ ትግርኛ ሪካብ ቻናልና ሳብስክራይብ ብምግባር ኣባል ቤተሰብ ይኹን እንዳበልኩ ብኻልእ ታሪክ ክሳብ እንራኸብ ኩለኹም በብዘለኹምዎ ሰሰናይ ኩሉ ይግጠምኩም ሰላም